کجا شده او؟ خبر نیم، خلاص شده، خورده دیگه. جان مرگ کنی شمو. شو بال شی در دشت مخلید موگید خلاص شده. ده چه خلاص میشه او؟ ایتر جان مرگ کنه. و خاتو. دروغ می‌زنه. و خاتو، تو خانه از مر تا خالی، زوزدا از مر گشنا نیگانی یا در ریش بستنی. این دفعه ده خوران تقسیم منی؟ خوران تو شوی نداره؟ خوران تو شویش در ایران و دیو زد نداشتی؟ از کی پیش می‌کرده؟ یتیم دیگه، یتیم من متر چه؟ دان خو بیگر. مادر آدیخ، بیرار آدیخ. تو خواب بال شدی؟ آره. وای ما صدقه دختر خشیم، وای صدقه نرگیزه خشیم. مادر آبای چایم نخورده بچه من. می خورده دختر در جای چای نمیره دم خور بخوره. چه شده می سر ده خواب؟ و شکافه، شکافه. چیزی خاله؟ جان مرگه، چای بر در مخ نرگیزه ما که ما چای بخوریم. خو خاله. اینجا بیش، اینجا بیش که چای بخوریم. چقدر بچه. اخوا چاری زن نرگیزه بیا. ایره دیگه دسترخوان وار کو. وار کو. بیش، بیش بچه. سوک پیلارا. چای شو کن. او دریچ شیر نورده؟ شیر خلاص ده خاله. ای جون مرد کو تا این در جا خلاص ده؟ خبر نیم، خلاص ده، خورده دیگه. جان مرگ کنی شمو. شو بال شی در دشت مخلید موگید خلاص ده. در چه خلاص میشه او؟ ایتر جان مرگ کنه. خاله، لگ مو خورده شی، مو خبر نیم. نمخورید در کجا میشه او؟ دیروز در نرگیز آوردم، خلاص شد خاله. در چه خلاص شد؟ جان مرگ کنه، نه خورده. مخلید خاک ده بلیش منکر منی. خلاص ده. هیچیم سفیدی جان مرگ، ساسو نام توغنی. بچه بدو گم شو. شیر ده نیلغا بیر. گم شو. عمر شم کوتاه کنه جان مرگ. سر ده خاک کنه. خدا یار جان مرگ کنه. پس راوی کش نکد بلده بدیدم از ما یار. جان مرگ. بیش بچیم بخور چای. خاله، پیسه بیدین با شیر بیدم. خب بیا، بیا تو پیسه بیدم. پیسه بیدم. گم شو، گم شو. چپک شیر باید ده نیلغا. گم شو. پیسه بیدی. شیر بخورید، پیسه بیدی. شیر نرگیز مخرخت مگه خلاص شده. والله نرگیز خوب. جان مرگ کنی شمو. پروید دیو شیر نیلغا مخرید. یا غیب شمو. هر دو بخوره، یک شب نی. جان مرگ کنی. جان مرگ کنه. پس از مطلب مایا ما سه شب روز این یار بیمار من دادم یار. در چوبخانه خوابیدی نکنم ما از. جان مرگ کنه یار، خداوند غم از یان. چرا دیر آمدی؟ خاله، ما امروز امتحان داشتی، دیر شد. خو شیر آوردی؟ نه خاله، ما پیسه نداشتیم. بلده خوردهش خوب مخری، خوب مخری. نوردی؟ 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 یا ببره شیده. خوب مخری تا خورده. جون مرگ نکنه. پس بچم خانه بری. آقا، خانه نمری؟ نه دخه. جون مرگ کنه یار. تو دیگه خانه بیا. ما بیا دیگه خانه یش. برو بچه بردی. مشکافه، امی کتاب این ببر خانه بیلو. درگاه چر قلفه؟ درگاه کی قلف کده؟ تو به دست خلو یه کار شده؟ خاله، ما دیده درگاه قلف ده بوده، ما دیگه شما خانه نمیم. چرا؟ چیکار؟ چه کار ده؟ امروز بخش نرگس شیر آورده اور خورده خلاص ده، این دفعه قارم شم چیکه شیر نمیدی بخش نرگس. از خاطر شیر و دختر ما تر چند دفعه تو نگفتم که قد آتای بوگی که مور خانه نمیلینی ترا؟ چیز بوگی که بوگی ما قد آتای که ما موکشم. موکشم نموکشم؟ هیچ کار دیگه. هر روز از مو خو جگریه. آتی من از مو یک سوال نمنه که شما چی رقم هستید نید. بیاردیم از سر خسته باری که می کی ایتر نه دیگه. شاید از شر از خاله راحت شنیم. ما چی رقم سر خسته باری؟ نه پیسه نه دیگه، کجا باری؟ پیسه آخر از پیش چیم امزی گم میشه، امزی راحت میشه که بریم اگو جای. ما تو میگم قد آتای بوگی که اگه آتای گوش کد، گوش کد، اگه نکد، آردیم سر خسته موریم. چیز خیلی دیگه. ولی گوش مچ کن شته. او دختر، ده خانه نان نیه که تو گوشنا موری؟ شکوا یک ده. او دختر، تو بوگی دیگه، تمام چیز رو بوگی. بوگی او دختر، چیز کار شده بوگی؟ کی تور نان نمیده؟ کی تور می‌زنه؟ ها؟ چقدر از من نمیگی؟ از اینکه خاله من داد تو که از خانه بر میشی مو نمی‌زنه، نه نان میده. مگه بر خرج بیرید از بازار، شیر نرگس خلاص شده، مو شیر نخورده. مگه تو خورده، بر شیر بیر از بازار. یا المان زده، مگه چکه شیر نمیری بخشی از مو. بچه دختر، خانه بر، ده کجا شده؟ بچه دختر، بر خانه. خانه درگاه قلفه. درگاه کی قلف ده؟ خاله قلف ده، مو خانه نمیره. خاله قلف ده، شما خانه نمیره؟ بری، دی خاله از تو چیکار تو منه؟ بچی بر خانه، بچی. بای. باز ما نمورم. بای، تیز بای شما. این درگاه چند قلف ده؟ بس کن. آبی کجا؟ خانه. خانه؟ خب، بری. او درگاه چرا قلف منی؟ ما قلف نکدم، نرگس قلف کده. نرگس چطور قلف نه؟ ها؟ ای دختر پیش خانه چیکه وایه نه؟ ما چیز خبر درم که اینه؟ تو چطور خبر نداری؟ ما زویه شما تو بگر خبر درم؟ درگاه قلف بود، تو ده پیش خانه میشه وایه نه؟ درگاه نرگس قلف کده. آره، نرگس قلف کده. خود ما جارو زده درگاه قلف نکدی، گفتی ما تو خانه نمیلم. شیر نرگس رو خورده. که شیر نرگس خورده، خورده دیگه. چیکار بخوره؟ تنها نرگس اولاده یا اولاد نیه؟ نه، چیز. بخشی شیر تو درگاه قلف منی؟ آره، خوب کده، قلف کده. تو بیخود منی؟ دیگه نخوره. دیگه نخوره. خوب کده خورده، از من خورده، از تو خورده؟ آره، دفعه دیگه این کار نکنه. خوب کده خورده. خاک بخوره. خاک چیکه بخوره؟ وا که چرا؟ تو از خانه آتی خورده؟ خانه آتی. فقط تنها نرگس اولاده، این دیگه اولاد نیه یار؟ نه، نه، وا اولاد نیه. هوش خو دادن خو بیگر دیگه. ما گرفتن ما دخترم، شیر دختر مختر نه. شیر دختر تو تنها او دختر از تو نیه، از ما هم است دیگه. یه هم اولاد از ما دیگه. ما وار دیگه نمی‌تونم که شیر نلغار وار بیدم بخوره. آت خو بینخشو دیگه. روز اول نگفتم که ما دو اولاد درم؟ آت تو نگفتی که ما از اوزایت گل نگانم؟ تو باش، ما در تو کار درم. تو چیز کار می‌تونی؟ ما هر کار می‌تونم. آتای او هر کار می‌تونه. خاله ما تو که بر میشی از خانه مون می‌زنه، من قد تال، قد سیم، قد جارو، قد خلطگی چپای من می‌زنه. و تو تا اون روز خوارون چمدد خوارون خو میگه قیامت خانه از مو برین روغو آخر است و تا قدید را گرفته یک عالم دیده. کاش یک سورک نیبیدیه. و خاطو. دروغ می‌زنه. و خاطو، تو خانه از من رفته خالی، زوزدا از من گشنا نگانی یا در درویش بستنی. این دفعه ده خوران تقسیم منی؟ خوران تو شوی نداره؟ خوران تو ده شویش ده ایران و دیو زده این نداشتی؟ از کی پیش می‌کرده؟ تیم دیگه، تیم من تو چه؟ دان خو بیگر. پایم زیاردونه باشه، ما تو چیز بکردم، ها؟ ما خوب منو. یار تو غلط منی. یار جونمک کنه، یار از روی تو بیشتر. دان خو بیگر. از روی تو یار بیشتر. یار جونمک کنه. پایم زیاردونه باشه، تو چیز منم، ها؟ چیز منم تو لا. ها، تو لا. ها؟ خدا وار از روی تو بیشتر. باش، در تو کار برو. خدا تو یار جونمک کنه. پایم زیاردونه باشه، تو به خدا از خانه گم منم. فهمیدی؟ آره. و دختر، و دم خورده، تو چیکار گاه نمیگی قد از ما که ما را عذاب منه، نان نمیدی، ها؟ مو که بگیم که مو تو رو می‌زنیم، سمیزه قد از تو می‌گفتی. خب تو می‌گفتی قد از ما، از ما نمرددم. خب؟ تو کو بگیم که کو روزا کو پایت از خانه برون شد دیگه اون می‌زد. ما دیگه پس نمیدم ده خانه. تو میر گاه می‌گفتی. بلای ما ددم شو. ما گفتم چیکار ایت لاششت ماری هر روز. خب دیو نزد قد من، گفتم سیف الله دیو زد می‌گفت. که میمون آزاد مونه؟ ما دان شی می‌گرفتم، گفتم نگی. دان شی می‌گرفتم نگی. به ما خدا غیر آدم جور نکن. تو گاه می‌گفتی ما پای شما نباشه، اور چیز کنم؟ ها؟ فقط یک نرگس دختره، دیگه شما نید؟ به خدا قسم که ریت بیلم. یا ایر از خانه گم کدم، یا رویه قد شما خوب کده. پای شما نباشه، اور چیز کنم؟ ها؟ این مال که دیم در تو گاه نمود قدمه. تو باش، ما در شکار برو. بیا دختر، اینجا بیشی. بیا.